سلام بر شما. برنامه خبری تحلیلی پیام نیوز است. در استودیو شوکتی محمد با شما هستم. حالا توجه کنید به سرخط خبرها. سرباز شکاری در تاجیکستان با اصول تهدید به والدان و غصب حجت‌های شخصی جوانان. جسد مرد 31 ساله تاجیکستانی شام 26 نوامبر در جنگل لیبرتی ولایت مسکو یافت شد. پرزیدنت قزاقستان تغییر علاوه‌ها را به قانون درباره خدمت دولتی و مقابله با فسادکاری امضا کرد. با وجود آنکه به تمام شدن موسم تیرماهی دعوت به خدمت حربی همگی یک دو روز دیگر مانده است، مسئولین کمیسریت حربی در منطقه های تاجیکستان به تمام وجود هستیشان کوشش میکنند هرچی بیشتر با هر وسیله جوانان را شکار کنند و اجباراً به خدمت حربی جلب نمایند. به رادیوی پیام یک مهاجر تاجیک از شهر ساچی فدراسیون روسیه زنگ زده گفت که زاده ناحیه فرخار است. پدرش در بانک کار میکرد. پدرش را به کمیسریت حربی دعوت نموده گفتند اگر در طول 2 روز فرزندش را از روسیه بازخوانده به خدمت حربی نگسیلاند هم از جای کار محروم می شود و هم از فعالیت کاری در دفترچه مهنتیش ثبت شده. برابری از جای کار محروم شدن از امکانات به نفقه برآمدن نیز محروم خواهد شد و مهنت 30 ساله رسمیش برباد خواهد رفت. این مهاجری فرخاری که در شهر ساچی روسیه کار و فعالیت داشته است میگوید در یک مرکز ورزشی برمن شده کار میکند. از ما میپرسد که کمیسریت حربی در این یک روزی باقی مانده چطور هم به از معاینه طبی گذرانیدن و حجت آماده کردن و هم به ارسال من فرصت مییابند؟ مگر این عملشان زورگویی و قاچاق انسان نیست؟ یک نفر دیگر از دهه 8 ناحیه 8 در تماس با ما گفت در دهه 8 سال 12 ماه ابلوه است. یعنی در یک سال 12 ماه سرباز شکاری میکنند. در غیر موسم دعوت به خدمت حربی باشد هم هر جوانی توی عروسی میکند و یا یگان کارش به جماعت میافتد، رئیس جماعت یورماتوف شوکت شخصا طلب میکند که تا شناسنامه خارجی را آورده به جماعت نسپارد از جماعت یگان حجت نمیگیرد. ثبت اسناد حالت شهروندی یعنی زکس هم نمی شود و به توی عروسی هم اجازه داده نمی شود. ببینید، طبق قانونگذاری جمهوری تاجیکستان هر نفری که برای ثبت اسناد حالت شهروندی یا خود زکس مراجعت میکند باید بدون یگان ممانعت او زکس کرده شود، به قید گرفته شود. چرا یک قانون شکنی از جانب خود مقامداران سر میزند؟ به دهها زنان کارمند اداره های دولتی، کارمندان بیمارخانه و معلمان مکتب ها که فرزندانشان در مهاجرت است، رئیس جماعت فرمان داده گفته است اگر فرزندانتان اختیاری آمده به خدمت حربی نروند از جای کار محروم خواهید شد. در رایون در دهه 8 اول پاسپورت زاگرانیشنی پاسپورت همون رئیسی دهه میگیرد، بعد زاکس میکند. تو زاگرانیشنی پاسپورت بودن تی زاکس نمیکند، دست غریزه نمیگیرد. یک جاهلی رئیس دهش دیگه رئیس جماعتش دیگه میخواد بخصد. 2 سال شد رئیس جماعت عالی شد. اول پیشتر یک ظالمی دیگر بود. حاضر вообще невозможно то در دهه 8 زندگی کردن. рода. вообще невозможно. این منبع ما دعوا دارد که جین خودی رئیس جماعت رمشد یورماتوف در هیچ کجای نه تحصیل میکند و نه به خدمت حربی رفته است. چرا رئیس جماعت دهه 8 ناحیه 8 شوکت یورماتوف
سراول ابله را از نزدیکان خودش سر نمی کند؟ به نظر می رسد خروس در همه جای یک خیل صدا می زند، یعنی تهدیدی محروم کردن مردم از جای کار. ببینید یک دو روز دیگر ماند، موسم امساله دعوت به خدمت حربی نیز به پایان می رسد. 1 سال 12 ماه در شبکه‌های تلویزیونی دولتی حکومت رکلام می کند که جوانان اختیاری به خدمت حربی می آیند. خودش جوان به کمیسریت حربی آمده اختیاراً می رود. جوانان بیچاره به خدمت حربی رفته را مجبور کرده رو به روی دوربین می آورد تا بگویند که به خدمت حربی داوطلبانه با اختیار خود آمده اند و همه جا گل است. آخر اگر همه جا گل باشد، برای چی از 600,000 نفر مردان قابل ادای خدمت حربی از 18 تا 27 ساله که تا حال خدمت نکردند، چرا از عهده 15 یا 16,000 نفر را به خدمت حربی رهسپار کردن نمی براید؟ مگر خودی همین بچه دزدی و آدم رباییتان نشانگری آن نیست که تا حال در تاجیکستان فضای اعتماد به مقامات و حکومت به وجود نآمده است و کسی نمی خواهد اختیاراً فداکارانه ادای خدمت حربی کند؟ اگر چنین نیست، چه نیاز به آدم دزدی و به خانه مردم زده در آمده سر لوچ و پای لوچ بازوری جوانان را گرفته بردن ها؟ اگر واقعا اکثریت جوانان با اختیار خود به خدمت حربی می روند، چه حاجت تهدید پدر و مادر آنها؟ این عملهای ننگینتان گواه آن است که لاف و گزاف شما همه دروغ است. بود شده شما همه فریب و نیرنگ و ظلم و استبداد است. این است که بین مقامات و مردم فاصله است. این است که شما از هر فرد ملت به خود دشمن می جویید. وگرنه بین شما و داعش چه فرقی هست؟ کاری داعش هم وحشت و هراس افکنی است، فعالیت روزمره شما نیست. مراجعه ما این است که به این زورگویی و وحشت افکنی بین مردم خاتمه دهید. دیگر راه‌های تشویق کننده را بجویید. جسد مرد 31 ساله تاجیکستانی شام 26 نوامبر در جنگل لیبرتی ولایت مسکو یافت شد. نزدیکانش که برای شناسایی جسد رفتند تصدیق کردند این جوان رسلند باباشرف ساکن ناحیه لبکندی ولایت ختلان است. تفصیلات بیشتر از این خبر و چند رویدادها از رسانه‌های دیگر را همکارم صفیه گزارش می‌دهد. مقامات تفتیشاتی ولایت ختلان بر اساس قانون عفو پرونده جنایتی در رابطه با تیرپرانی شب 17 مارس سال جاری بین دو عائله با نفوذ باتورآبادی‌ها و چپایوی‌ها در نزد بازار حاجی شریف شهر بختر را قطع کردند. همه 17 اشتراکچیان تیرپرانی که 3 نفر از سلاح آتشفشان مجروح شده بود از جوابگری جنایتی آزاد کرده شدند. شب 17 نوامبر بعد قطع شدن پرونده اول بین باتورآبادی‌ها و چپایوی‌ها در نزد منزل الهامی باتورآبادی در دهه تاجرانی جماعت گلستان شهری لیوکند باز یک تیرپرانی دیگر صورت گرفت. این خبر را سامانه اخبار با تکیه به منابعش در مقامات حفظ حقوق ولایت ختلان خبر داد. طبق منبع خبر پرونده جنایتی در رابطه با تیرپرانی شب 17 مارس در نزد بازار حاجی شریف در شهر بختر سابق قرغن‌تپه بین دو اولاد در جنوب تاجیکستان پرنفوذ باتورآبادی‌ها و چپایوی‌ها بر اساس قانون عفو قطع گردیده 17 نفری که در این پرونده همچون اشتراکچی می‌گذشتند از جوابگری جنایتی آزاد کرده شدند. جماعتی به نام چپایوی ناحیه جلال‌الدین بلخی زادگاهی عزیزماه رحمانова همسری رئیس جمهور و حسنی اسدالله زاده دادر عروسش همچنین زادگاهی عائله پرنفوذی صاحبوف هاست. دو عضو این عائله ممزایر صاحبوف و برادرزاده او شمسالله صاحبوف و دختران کلانی و چهارمی پرزیدنت فیروزه و رخشانه رحمانова ها ازدواج کردند. این خانواده تجارت‌های بزرگی در شهر دوشنبه ولایت ختلان و دیگر منطقه های تاجیکستان را تحت نظارت دارد. حاجی شریف بزرگترین بازار ولایت ختلان نیز به نام شریف صاحبوف سردار این خانواده بوده
به صاحب‌الفعل تعلق دارد. قاسم جومارت توقاєв президенти قازاقистон тағйиру иловаҳоро ба қонун дар бораи хизмати давлатӣ ва муқобила бо фасодкориро имзо кард. ин тағйирот масъулияти фардии роҳбарону мансабдорон аз ҷумла вазирон, раисони вилояту ноҳияҳоро дар баробари фасодкории зердастон пешбинӣ мекунанд. олжас бектенов, муовини аввали раиси хадамоти зидди фасодкорӣ гуфт: ҳамакнун ҳамаи ходимони сиёсии давлат дар сурати фасодкорӣ кардани зердастонашон вазифадор мешаванд ки давоми 10 рӯз аризаи аз кор рафтанашонро нависанд. президенти қазоқистон баҳори соли ҷорӣ пешниҳод карда буд ки роҳбарон ба далели фасодкории зердастон аз мақом барканор шаванд. ба иттилои мақомот дар қазоқистон дар соли 2018 ҳудуди 1778 ҷинояти марбут ба фасод содир ва 1096 шаҳрванд ба ҷавобгарӣ ҷалб шудааст. аз ин шумор 20 тан мансабдорони сатҳи ҷумҳурӣ, 83 тан сатҳи вилоятӣ ва 134 тан сатҳи шаҳру ноҳия буданд. созмонҳои байналхалқӣ қазоқистонро дар миёни кишварҳои дорои сатҳи баланди фасодкорӣ ҷо медиҳанд. мақомоти кумитаи тафтишотии Русия дар вилояти Москав дар робита ба куштори бераҳмонаи як шаҳрванди Тоҷикистон парванда кушода тафтишро оғоз карданд. ҷасади марди 31 сола аз Тоҷикистон шоми 26 ноябр дар ҷангали Люберци вилояти Москав ёфт шуд. наздиконаш ки барои шиносоии ҷасад рафтанд тасдиқ карданд ин ҷавон Руслан Бобошеров сокини ноҳияи Леваканди вилояти Хатлон аст. ба нақли наздикон вай шоми 24 ноябр баъд аз адои кораш дар дукони музадузии метрои Каховская дар Москав нопадид шуд. тибқи фарзияи тафтишоти пешакӣ аввал мардро кушта, баъд ҷасадашро оташ заданд. мақомоти Русия ба хешовандон иҷоза доданд ки ҷасадро барои дафн ба Тоҷикистон баранд. марди кушташуда оиладор будааст ва аз ӯ дар Тоҷикистон як фарзанд мондааст. бино ба иттилои расмӣ соли 2018 аз Русия ба Тоҷикистон тобути 966 муҳоҷир оварда шудааст ки 25 нафари онҳо кушта шуданд. президенти иёлоти муттаҳидаи амрико Доналд Трамп дар доираи як сафари эълон нашуда вориди Афғонистон шуд. ӯ бо президенти ин кишвар Ашраф Ғани мулоқот ва аз пойгоҳи низомӣ дар Багром боздид кард. Трамп ҳангоми суханронӣ гуфт ба эҳтимоли зиёд иёлоти муттаҳидаи амрико ба оташбас розӣ мешавад. толибон мехоҳанд созиш кунанд. хабаргузории Associated Press навиштааст ки кохи сафед тамоми маълумотро дар бораи ин сафари Трамп пинҳон мекард. доналд Трамп моҳи сентябр пас аз кушта шудани 21 одам дар натиҷаи ҳамлае дар Кобул гуфтугӯҳои сулҳ бо ҳаракати тундгарои толибонро қатъ кард. он замон як амрикоӣ ҳам ҷон бохта буд. ин нахустин сафари Трамп ба Афғонистон ва дуввумин сафар ба минтақаи задухурдҳо мебошад. ӯ соли гузашта аз пойгоҳи низомии амрико дар Ироқ боздид кард. бо ҳамин барномаи имрӯзаи мо ба ниҳояти худ расид. барномаҳои дигари мо дар шабакаҳои иҷтимоӣ ва пойгоҳи payom.net қобили дарёфт аст. хоҳишмандем ҳар рӯйдод ё ҳодисаеро шоҳид шудед лутфан ба навор гиред ва сабти онро ба рақами мо 49 15 16 46 15 947 тавассути паёмрасонҳои WhatsApp, Viber, ایما یا تلگرام بفرستید. پخش تگمه لایک و زنگوله را فراموش نکنید. موفق و سربلند و پیروز باشید. با امید دیدار در روز دیگر. السلام علیکم.